دریائے ستلج ءَ ہار ءَ تباہی آورتہ، ہیڈ گنڈا سنگھ ءِ جاہ ءَ ہار ءَ 100 ءَ چہ گیش دمگ آپ ءَ گپتگ، سجہیں ہلکہ آپ ءِ تہا بڈتگ۔ دریائے ستلج ءَ اٹاری ءِ جاہ ءَ لوگ، کشار، دلوت آپ ءَ برتگ ءُ بہاول نگر ءَ ماڑی میاں صاحب ءِ نزیک ءَ بند پروشگ ءَ چہ آپ آبادی ءِ تہا پترتگ۔ عارف والہ ءَ دریائے ستلج ءِ ریلہ ءَ چہ گیش تباہی بوتگ، ہنودا 60 ءَ چہ گیش ہلکہ ڈبتگ۔ بھارت ءَ دریائے ستلج ءَ سیلابی جاور حال ءِ درگت ءَ یک رندے واتر پاکستان ءَ گوں رابطہ کتگ، جبکہ بلگیار ڈیم ءُ سلاسل اسپلوے پچ کنگ بوتگ، چناب ءَ آپ یل دیگ بوتگ۔ ایشی ءَ چہ وزارت آبی وسائل ءِ ردا بھارتی ہائی کمیشن ءَ پاکستان ءَ دریائے ستلج ءَ سیلابی جاور حال ءَ چہ سرپد کتگ۔ دریائے ستلج ءَ سیلاب ءِ خدشہ ءَ مروچی دریائے آپ ءِ سطح برز بوگ ءِ گمان اِنت۔ میان استمانی مالیاتی فنڈ ءَ پاکستان ءِ پبلک فنانشل مینجمنٹ سسٹم ءَ نو خامیانی پجار کتگ۔ میان استمانی مالیاتی فنڈ ءِ ردا پاکستان ءِ عوامی سرمایہ کاری نظام ءَ بازیں سنگین خامی ہستاں۔ I am F ءَ مالی ڈسپلن یقینی جوڑ کنگ ءِ واستہ بجٹ ءِ مضبوط مانیٹرنگ ءِ سرا زور داتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ، ملٹی ایئر بجٹ سازی محدود بوگ ءِ سبب ءَ کرپشن ءِ خطرہ گیش بوتگ۔ غزہ ءَ اسرائیلی فوجیانی ارش ءَ تیزی اتکگ، سھب ءَ چہ انوں داں صہیونی فوج ءِ بمبگواری ءَ چہ 73 فلسطینی شہید۔ قطری نشریاتی ادارہ ءِ ردا غزہ ءِ سرا قبضہ ءِ اعلان ءَ پد اسرائیلی فوج ءِ ارشانی تہا گیشی اتکگ۔ ارش ءَ کم ءَ چہ کم 73 فلسطینی شہید بوتگ، آیانی تہا 11 مردم ورد ءُ وراک ءِ کمک ءِ شوہاز ءِ نیام ءَ شہید بوتگ اَنت۔ 73 ءَ چہ 43 مردم غزہ سٹی ءَ اسرائیلی فوج ءِ بمبگواری ءَ شہید بوتگ اَنت۔ کوئٹہ ءِ محکمہ ایس اینڈ جی اے ڈی حکومت بلوچستان ءَ یک جارانکے شنگ کتگ۔ جارانک ءِ ردا تیوگیں صوبہ ءَ 6 ستمبر ءَ 12 ربیع الاول 1447 ہجری ءَ عید میلاد النبی ءِ موہ ءَ عام تعطیل بیت۔ اے درگت ءَ درستیں سرکاری، نیم سرکاری ادارہ ءُ کارگس بند باں۔ 6 ستمبر ءَ تیوگیں بلوچستان ءَ موبائل انٹرنیٹ سروس ہم بند باں۔ خیبر پختونخوا ءَ 8 ماہ ءِ نیام ءَ ناشرکاری ءِ 605 ویل رپورٹ بوتگ، 138 لس مردم بیران بوتگ اَنت۔ سی ٹی ڈی ءِ رپورٹ ءِ ردا اے سال ءَ 351 ملزم نام گپت کنگ بوتگ ءُ 32 کشگ ءُ پنچ دزگیر کنگ بیتگ اَنت۔ پاک فوج ءُ ایدگہ قانون نافذ کنوکیں ادارہانی نیمگ ءَ سندھ ءَ ممکنہ ہار ءِ خطرہ ءِ پیش نظر حفاظتی گامگیج زیرگ بیتگ۔ ریڈیو پاکستان ءِ ردا پاکستان ءَ انوگیں ہور ءُ بھارت ءِ آبی جارحیت ءِ پیش نظر فوجی دستہ حساس دمگانی ضروری ساز ءُ سامان ءَ گوں تعینات کتگ اَنت۔ سندھ رینجرز، محکمہ آبپاشی ءِ تعمیری ءُ مرمتی کار ءَ مامور عملہ ءَ سیکورٹی فراہم کنگ ءَ اَنت۔ کراچی جتائیں دمگاں استیں ہور ءَ پد جتائیں ٹاؤن انتظامیہ ءِ نااہلی پدر بوتگ۔ شہر ءِ گیشتریں دمگ پرشت پروش اَنت، ہمک جاہ ءَ گند ءُ گسڑانی آکوٹ جوڑ بوتگ۔ لس مہلوک ءِ ہمراہی ءَ بیپاری طبقہ ہم پریشان اِنت۔ کے پی کے ضلع کرک ءَ ناشرکاراں پولیس ءِ سرا ارش کتگ، چریشی ءَ اسٹیشن ہاؤس آفیسر ءَ ہوار سئے اہلکار شہید۔ رپورٹ ءِ ردا کرک تحصیل بانڈا داؤد شاہ ءَ ارش کنوکاں پولیس پارٹی ءِ سرا تیرگواری کتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ پاکستان ءَ انوگیں تباہ کن ہار ءِ سرا بژن درشان کتگ ءُ گوشتگ کہ چریشی ہار ءِ سبب ءَ بازیں مردم بیران بیتگ، چوشکہ 15 لکھ مردم اثرمند بیتگ۔ سیکرٹری جنرل ءِ بالکار اسٹیفن دوجارک ءِ ردا اے ہار ترندیں مونسون ہورانی سبب اتکگ، ایشی ءَ چہ موسمی بدلی گیش سنگین جوڑ بوتگ۔ صوبائی مشیر اطلاعات بیرسٹر ڈاکٹر سیف ءَ گوشتگ، انسانی ہمدردی ءِ تہا افغان مہاجرین ءِ واتری ءِ عمل زوت وڑا دارگ لوٹیت۔ یک بیان ءَ ربالکار ءَ گوشتگ، افغانستان تباہ کن زمین چنڈ ءِ تاوان ءَ چہ دوچار اِنت۔ آئی ءَ گوشتگ، انوگیں زمین چنڈ ءَ بیران ءُ ٹپی بیوکیں مردمانی مزنیں کچ مہاجرین ئیگ اِنت۔ اے وڑیں جاورحال ءَ افغانستان ءِ کمک کنگ لوٹیت۔ مزن وزیر شہباز شریف ءَ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ رابطہ ءِ تہا مزن وزیر ءَ سر وزیر بلوچستان ءَ چہ کوئٹہ ءَ بیوکیں تراک ءِ سرا افسوس درشان کتگ۔ ٹپیانی واستہ زوت جان دراہی ءِ دعا ہم کتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ سول اسپتال کوئٹہ ءِ ٹراما سینٹر، سی ایم ایچ ءِ تر ءُ تاب کتگ۔ شاہوانی اسٹیڈیم تراک ءَ چہ بیوکیں ٹپی مردمانی عیادت کتگ۔ محکمہ جان سلامتی حکام ءَ سر وزیر ءَ ٹپی مردمانی علاج ءِ بابت ءَ تفصیلی بریفنگ داتگ، چوشکہ سر وزیر ءَ واضح کتگ کہ علاج ءَ ہچ وڑیں کمی مہ بیت۔ پنجگور ءِ دمگ سوردو ءَ چہ یک مردمے لاش دست کپتگ۔ پولیس بنشون ءِ ردا لاش ءِ جسم ءِ سرا تیر ءِ نشان ءَ، لاش ءِ پجار سبزل ولد لال محمد ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءَ ویل ءِ گیشیں پٹ ءُ پول بنا کتگ۔ نوابزادہ میر جمال خان رئیسانی مینگل ہاؤس ءَ سر بوتگ۔ نوابزادہ میر جمال خان رئیسانی ءَ جھالاوان عوام سروک سربراہ میر شفیق الرحمان مینگل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی ءِ امور ءُ بلوچستان ءِ سیاسی جاورحال ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ اے نیام ءَ بلوچستان ءِ سیکورٹی جاورحال ءُ ناشرکاری ءِ ویلانی سرا گپ بوتگ۔ مزن وزیر شہباز شریف مروچی وتی چینی ہم منصب لی چیانگ ءَ گوں ہاسیں گند ءُ نند کنت۔ ایشی ءِ تہا سرمایہ کاری، ٹیکنالوجی، تعاون ءُ دو نیمگی سیادی ءِ دیمروی ہوار جتائیں دمگاں ہاسیں امور ءِ سرا تبادلہ ہیال کنگ بیت۔ مزن وزیر دورہ چین ءِ نیام ءَ اے دگہ اعلی سطح ءَ گوں گند ءُ نند ءِ ہم شیڈیول ایں، ایشی ءِ تہا اقتصادی تعاون ءُ جتائیں پڑاں شراکت داری گیش مضبوط جوڑ کنگ ءِ سرا گپ کنگ بیت۔ گجرات ءَ 577 ملی میٹر ریکارڈ ہور ءَ چہ برساتی نالہ پر بوتگاں، بازیں دمگ ڈبتگاں، کشاراں تاوان رستہ، شہری دمگاں آپ اوشتاتگ، ڈسٹرکٹ جیل ءُ احاطہ سیشن کورٹ ءَ ہور ءِ آپ اتکگاں، بازیں قیدیاں لاہور ءُ گوجرانوالہ جیل ءَ منتقل کنگ بوتگ۔ تیوگیں ضلع ءِ تعلیمی ادارہ مروچی بند باں۔ ترک فضائیہ ءِ سروک سربراہ جنرل ضیاء کمال کادیوگلو ءَ پاک فضائیہ ءِ سروک ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو ءَ گوں گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ دمگی سلامتی، دفاعی تعاون ءُ جدید جنگی حکمت عملی ءِ اشتراک ءِ سرا تفصیلی گپ تران بوتگ۔ ایئر چیف مارشل ءَ دوئیں ملکانی دیرینی ءِ سیادی ءُ ترک کیڈٹس ءِ پی اے ایف اکیڈمی ءِ تربیت دو نیمگی تعاون ءِ ہاسیں سنگ میل قرار داتگ۔ پاکستان ءَ افغانستان ءِ زمین چنڈ ءَ اثرمند بوتگیں مردمانی واستہ 105 ٹن کمکی سامان روانگ کتگ۔ ربالکار دفتر خارجہ ءِ ردا دری کارانی وزیر اسحاق ڈار ءَ افغان وزیر خارجہ امیر متقی ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ اے نیام ءَ گپ ءُ تران کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان مشکلیں وہد ءَ افغان مہلوک ءِ ہمکوپگ ایں۔ نائب مزن وزیر ءَ افغان زلزلہ اثرمندانی واستہ پاکستان ءِ نیمگ ءَ چہ دلی تعزیت ہم درشان کتگ۔